ݙو مسئلے سماعت چا فرماؤ، کافی دیر توں ٻیٹھے وے۔ اے پکھی پرندے تے جانور حلال کیڑھے ہن تے حرام کیڑھے ہن؟ زندہ باد، زندہ باد۔ اگرچہ ہک علمی علاقہ ہے، حضرت علامہ مولانا محمد بخش تونسوی صاحب، یقیناً آپ دا ادارہ، طلباء، متعلمین، معلمین اپݨے اپݨے انداز وچ آپ کوں علمی فیضان اور روشنیاں فراہم کریندے ہوسن۔ میں ثواب وچ رلݨ دی خاطر، معلومات چھوٹی جئی ݙیوݨ دی خاطر عرض کرݨا چاہنا، جنہیں دیاں لتاں ݙو تے رکھدن پر، پرندے آہدے وے، پکھی آہدے وے، پکھی پرندے پراں آلے، جنہیں دے زنبے آہدیں، چنبے آہدیں، زنبے تے چنبے وچ ناخن ہن چیرݨ آلے، او پرندے سارے حرام ہن۔ تے جنہیں دے زنبے چنبے وچ نہوں چیرݨ آلے کائنی، او پرندے سارے حلال ہن۔ مطلب اے پنجے آلا، زنبے آلا، چنبے آلا پرندہ ہوندا ہی اوہو چنبے زنبے آلا، اگر اوندے نہوں دے وچ چیرݨ آلے نہوں ہن، مطلب اے آپریشن او نہوں نال کریندے۔ مثلاً چھوٹا ٻچہ ککڑ دا 2 منٹ کاں کوں ݙے، آپریشن کیویں کریسی؟ چونج نال آپریشن کریندے یا پیریں نال؟ ڳجھ آہدے وے، ہل آہدے وے، ہل آہدے۔ اچھا، کئی دور اچ آ جان، ہݨ نہیں ٹکردیاں۔ ہݨ ڳئے نکل ڳئے نا، جݙاں دے اساں آپ حرام دے سوئے دے ہک ہی نہیں ٹکری۔ پہلے جون تے ڈھاہ جان، ڳجھی ہٹݨ اچ نہ آ جان، جے تک گݙا کھوتا مکاویں نہ، اوں ویلے تک علاقہ نہ چھڑے جان۔ جݙاں دے اساں آپ سوئے تھئے، علاقہ ہی چھوڑ ڳئے۔ مطلب اے ہے کہ زنبے چنبے وچ جنہاں دے ناخن تے نہوں ہن، چیرݨ آلے ناخن، او پرندے سارے حرام ہن۔ تے جنہیں دے زنبے چنبے وچ چیرݨ والے نہوں کوئی نہیں، او سارے پرندے حلال ہن۔ ہݨ سوچ کے ݙسائے چاچا، بگ حلال ہے، حرام ہے؟ بگلا آہدے وے، کیا آہدے وے؟ بگلا آہدے وے، اتھاں حرام آہدن۔ ذرا ایکوں سوچو، ایندے زنبے چنبے وچ چیرݨ والے نہوں ہن؟ کائنی۔ بگلا حلال ہے۔ اے لالی آہدے وے، لالی، چونج اوندی پیلی یا ولا آہدن سئیں فلانی حلال ہے، فلانی حرام ہے۔ ہݨ فیصلہ آپ کرائے، اوندے زنبے چنبے وچ چیرݨ والے نہوں ہن؟ کوئی نہیں، لالی ساری حلال ہے۔ طوطے دے بارے ݙسو، طوطا حلال ہے یا حرام ہے؟ تساں اے الویندے فون تے ݙسیسو یا ہݨ کوئی پھڑک ݙیوے؟ طوطا حلال ہے۔ ایں ڳالھوں جو اوندے چنبے وچ، زنبے وچ چیرݨ والے نہوں۔ اے ٹٹیہر، تہاݙے پاسے ٹٹیہر آہدے۔ اے چھری پئی کوں بڑا ماݨ ہے، آہدے میں لتاں اتے کرینے آسمان چ ݙکیا کھڑے۔ اے پاکستان ہے، کئی ہیں جے ہن جیڑھے اساں ہیں تے پاکستان ہے، شالا ٹبر سودھے نہ ہووو تساں۔ پاکستان ولا ہی راہسی۔ اے ٹٹیہر حلال ہے یا حرام ہے؟ تہاݙے علاقے نہیں کھاندے، پتہ کائنی، ہتھ نہیں چڑھی۔ ہاں، عرض ہے، او ہے حلال۔ پکھی حلال ہے۔ کلیا کیا ہے جو اوندے زنبے چنبے وچ چیرݨ والے ناخن کوئی نہیں۔ اچھا، مور دے بارے فیصلہ کرو، مور حلال ہے یا حرام ہے؟ کجھ ہی تے کجھ ہی، مشورہ کر گھنو، 5 منٹ میں بیٹھ۔ مور حلال ہے، مور حلال ہے، بگلا حلال ہے، ٹٹیہر حلال ہے، طوطا حلال ہے۔ بس ایہا یاد رکھائے، جنہیں دے پنجے زنبے وچ چیرݨ والے ناخن ہن، او حرام، باقی سارے حلال۔ ہک ٻیا کلیا ہے، لیکن اتھاں تھوڑا جیہا استثناء کرݨا پوسی۔ مڈی، ٹیڑھی، پھڈی چونج۔ او جنہیں دے چنجی کیا ہن؟ مڈی آہدے وے، ٹیڑھی آہدے وے، پھڈی آہدے وے، ہڈی آہدے وے، چبی آہدے وے۔ جیندی ہا ڈنگی، ٹھیک ہے، ماشاءاللہ۔ جیندی چونج ہے ڈنگی، طوطے دے علاوہ ڈنگی چونج والے سارے حرام ہن۔ ڈنگی چونج والے سارے حرام ہن۔ چونج طوطے دی وی ڈنگی ہے، پر ایکوں بچا ڳئے۔ ایکوں کیا کر ڳئے؟ بچا ڳئے۔ اے ڈنگی چونج والے سارے حرام ہن۔ بگ دی چونج ڈنگی یا سدھی؟ ݙیکھ کے ݙسا ݙیوے، کوئی مسئلہ نہیں۔ او بالکل سدھی ہے۔ لہذا اے پکھی پرندے دا مسئلہ پتہ تہاکوں پہلے وی ہے۔ مقصد یعنی معلومات اچ اضافہ۔ اور ہݨ چلدے پئے چار لتاں آلے، چار ٹنگاں آلے، اربع قوائم آلے۔ یعنی لتاں کتنا ہن؟ چار۔ مطلب زناور آہدے وے، ڈھانڈے آہدے وے، چوکھر آہدے وے، ڈنگر آہدے وے۔ ڈنگر چار لتاں آلے، جنہیں دے منہ دے اندر ݙند ہن، کیل تے نوک آلے تے کوکے تے میخے آلے جنہیں دے ݙند ہن، او سارے حرام ہن۔ تے جنہیں دے ݙند کوکے آلے کائنی، او سارے حلال ہن۔ ہاں، خچر تے گݙا اتوں اضافی حرام ہے۔ نہیں سمجھا؟ مطلب ہے کہ خچر تے گݙا دے ݙند کوکے آلے کائنی، لیکن انہاں دا ناں گھن کے حضور نے الگ انہیں کوں حرام آکھے۔ جنہیں جانوریں دے منہ دے اندر ݙند ہن کیڑھے؟ کوکے آلے، کوکا آہدے وے، میخ آہدے وے، کل نما جنہاں دے ݙند ہن نا، او سارے ہی حرام ہن۔ نوکیلے، نوک آلے، نوکیلے، کل نما جنہاں دے ݙند ہن۔ اے تہاݙی ساݙی پنی تے خچی کوں ٻکری وک ونڄے، چوکھا ٹوٹا کپ گھنسی۔ تے ݙیڈھ منڈھ کتے کوں ݙے، اے علاقہ تلواں یکا چاہیے۔ کتے وکدے نہیں؟ کتے نہیں ہوندے؟ کتے۔ خیر، مطلب ہے، او کتے کولوں کیا ہے، اوندے ݙنداں وچ نوک آلے ݙند ہن۔ جنہیں دے ݙند نوک آلے، او سارے حرام ہن۔ پر جنہیں دے ݙند نوک آلے کائنی، حلال ہن، لیکن خچر تے گݙا، انہیں دے ݙند وی نوک آلے کائنی، لیکن اے وی کیا ہن؟ حرام ہن۔ ہیں ڳالھ کوں ٻئے انداز سمجھو، ہن چار لتاں آلے، جیڑھے کھا کے جھڳالی کریندن، جھڳالی کریندن، جیڑھے اڳل آہدے وے، اڳلی، جیڑھے اڳلی مریندن، او حلال ہن۔ جیڑھے اڳلی نہیں مریندے، او حرام ہے۔ کھوتا نہ مراد ہے، اے اڳلی تہاݙے پاسے مریندے۔ مسئلہ سمجھا؟ اڳلی مطلب ہے، او تاں ݙوہائیں پاسوں چس چیندے۔ ایں ویندے والا او ویلے آوے۔ بزرگ صحیح آہدے وے، باقی ݙنگر ہک پاسے کر وے، او ݙوہائیں پاسے پھراٹی مریندے ویندے۔ اٹھ دی اڳلی توں میں تاں ایویں ݙٹھے، باقی تہاکوں ڈھیر پتہ ہے۔ باقی جانور ہک پاسے محنت مریسی۔ ہک دفعہ مطلب ہے کہ ݙکار ݙے کے ول ایں پاسے، لیکن اٹھ ایݙے ہلاوا مریسی، ایݙے وی ݙوہائیں کوں کانڈھا ݙیندے۔ ایویں سمجھا؟ اور ایندے نال ہک ملدی جلدی ڳالھ ہے۔ کہیں دور وچ اماں ہوندی ہئی، اماں ہوݨی، او نیک اماں ہوݨی، جو ہن اللہ کرے او بہشت وچ ونڄن۔ تے جیڑھا ایں ٹائم اللہ انہاں کوں نیک بݨاوے، او کہیں دور وچ ٻال کوں سٹے نا پینگھے وچ، گھنگھوٹی وچ، پنگھوڑے وچ، ولا ایݙے ونڄݨا تے لا الہ الا اللہ دی لوری تے ایݙے ٻچہ آوے تے محمد الرسول اللہ دی لوری۔ ہݨ اڄ کل او ٻیا ڈیجیٹل آ ڳئے، سٹیسن گھنگھوٹی وچ، ایݙے ݙتا جھوٹا تیݙے ݙاݙکے خاندان، ایݙے ولا آیا تیݙے نانکے خاندان کوں، جئیں ویلے کتا چبھرا تھیندے، انہیں کوں بھونکدے، انہیں کوں چھڑیندا کہیں کونی۔ اے اماں اوکوں لبھ لائی ہے۔ یا ول لݙیسن ٻیٹھا P T I, P T I. مسئلہ حل تھی الگ۔ ساݙے رفیق سفر محمد صغیر صاحب ہک ݙو منٹ نعت سݨیسن انشاءاللہ، اس توں بعد آسان اور باجماعت نماز وی پڑھسوں، جو اتنی وݙا مجمع ہے، ٹھیک ہے، لنگر دا انتظام۔